تساں اندازہ لائی سکنے ہو کہ ٹھنڈ کس لیول پر آئی گئی ہے۔ اے تکن لگے ہو۔ تھوڑی دیر پہلے تک تساں اے حصہ تکیا سی بالکل صاف سی اور ہن بالکل جناب تکو ہاں، اجے اس نی فائنل لک اپروں بنسی، جس طرح اسی بالکل صاف کرسن۔ تکن لگے ہو تساں ہن اس نی فائنل لک۔ تکو او کہ کس طرح جناب اس نی شائن کیتی ہے، بالکل جناب لیول۔ اور ادھر تکو سامنے مڈل والا حصہ اور بالکل کارنر ہے نا جڑا، او رہ گیا ہوا ہے بس۔ اور ٹائم تکو اس لگا ہویا ہوا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اس لے موجود ہاں کنکریٹ پلانٹ پر، اور جس طرح کہ تساں ماڑا لاسٹ ولاگ تکیا سی کہ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ پر جناب جڑا سیگمنٹ 2 ہے، اس نی ٹاپ نی جڑی کنکریٹ ہے نا، او اج شامی ہونی سی، اور اس لے تساں ٹائم تکی سکنے ہو کیا ہویا ہوا ہے۔ 8 بجی کے 8 منٹ ہوئی گئے۔ تے اچھو ہن تساں کی جناب اتھا نا سارا ویو کرانے آں، اور اس تو بعد جناب تساں کی لے کے جاساں میرپور سائیڈ نی ٹاپ اپر۔ اور الحمدللہ اج دو سیگمنٹ جڑے نا او فائنل ہوئی جاسن، میرپور سائیڈ بھی اور اسلام گڑھ سائیڈ پر بھی دو سیگمنٹ جڑے نے او مکمل ہوئی چکے ہیں الحمدللہ۔ تے باقی اچھو ہن تساں کی پہلے کنکریٹ پلانٹ نا سارا ویو کرانے آں اور تساں کی کنٹرول روم اپر ہی کھڑساں، اور باقی جناب تساں نال شیئر کرساں کہ سردی نی کیا کنڈیشن ہے، اے اگے جلی کے تساں کی اے بھی دسنے آں۔ تے باقی جناب پھر جلساں انشاءاللہ تساں کی لے کے ٹاپ والی سائیڈ پر۔ تے باقی اگے اج دا ماڑے منہ چ دھواں بھی نکلنا پیا، اتھوں تساں اندازہ لائی سکنے ہو کہ کتنی شدید ٹھنڈ ہے اس لے۔ تے اپر پانیاں پر جس لے جاسو نا ٹاپ اپر، تے اتھے تے شدت ہور زیادہ ہوئی جانی ہے، کیونکہ بیس وچ پانی ہے۔ تے اچھو جلنے آں، ولاگ سٹارٹ کرنے آں۔ جڑے بندے چینل پر نویں ہو تے چینل ماڑے کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، اے تساں ویو تکن لگے ہو جناب کنکریٹ پلانٹ نا۔ اور اچھا، میں ہن تساں کی اوپر ٹاپ اپر لئی کے جلنا وا، اور کنکریٹ پلانٹ نا جڑا کنٹرول روم ہے نا، اس نا ویو بھی تساں کی کرانے آں، اور کنکریٹ کس طرح تیار ہوئی رہی ہے، اے سارا جناب تساں کی ویو کرانے آں۔ اچھا، ہن جلنے آں ٹاپ اپر۔ جی ویورز، تساں اندازہ لائی سکنے ہو کہ ٹھنڈ کس لیول پر آئی گئی ہے۔ اے تکن لگے ہو۔ کل اک کمنٹ آیا سی کہ جی تساں گرم کیپ لائی آ، حالانکہ اے اس لے جتھے بیٹھے ہیں نا، اے کنکریٹ پلانٹ ہے جتھے، ٹھیک ہے، کیمپ وچ بیٹھے ہیں اساں۔ فی الحال اتھے تک کہ کتنی سردی ہے۔ باقی اے جناب، اے ورکشاپ ایریا ہے، ٹھیک ہے، تے تکو اتنی ٹھنڈ وچ وی جناب اتھے بندے کم کرن لگے۔ جس طرح کہ اساں تکیا سی نا کہ گرمی نے اندر وی جناب اتھے ساری لیبر کم کرنی ہے، لیکن اس لے تکو کہ ہر بندہ جناب اپنی ڈیوٹی پر موجود ہے۔ اور اس لے کنکریٹ پلانٹ پر جڑے بندے ڈیوٹی دے رہے نا، اے جناب تکو اتھا اگ بالی کے، تے میں وی جناب اتھے کھلتے ہاں، کیونکہ ہن بس تھوڑی دیر تک فیر تساں لے کے جاساں انشاءاللہ ٹاپ والی سائیڈ پر، تے ادھروں ویو تکاساں تساں کی۔ اے میں کہیا تساں کی بڑا دیسی جا ماحول ہے نا جڑا، اے تساں کی دسیے۔ جی جناب، تساں کنکریٹ پلانٹ نا سارا ویو تکیا ہوا ہے اور ہن جائی رہے ہاں ٹاپ والی سائیڈ پر اور تساں کی ادھروں جناب دسنے ہاں کہ کنکریٹ کتنی ہوئی گئی ہے اور کتنی رہی گئی ہے۔ اے کنکریٹ مکسچر لگنا خالی ہوئی کے نا تاں آئی رہیا ہوا ہے۔ اے سامنے تکنے پے سو۔ اے تکو جی۔ ویلکم آخنا جناب تساں کی رٹھوا ہریام برج ٹاپ سائیڈ پر۔ کنکریٹ پلانٹ نا سارا ویو تکیا ہوا ہے اور تساں کی ٹھنڈ نی ساری صورتحال وی دسی ہے۔ بلیو کرسو میں اتھا تک آیا نا تے اجے میں ہڈ وی پائی ہے، شرٹ وی لگی ہے، چادر وی ہے سی، فیر وی جڑا نا ٹھیک ٹھاک سردی ہے، یقین کرسو ہتھ وی برف ہوئی گئے اور اس طرح ہوا لگنی ہے نا کہ نہ پچھو۔ کنکریٹ پروسیس شروع ہے اور اج الحمدللہ دو سیگمنٹ جڑے نے وہ فائنل ہوئی جاسن میرپور والی سائیڈ پر، کیا کہ ٹاپ نی کنکریٹ ہوئی رہی ہے۔ یہ شکر ہے کہ اج ہوا جڑی ہے اتنی تیز نہیں چلنی پئی، لیکن میں جھنڈے اڈنے تو میں اندازہ لائی لینا ہونا کہ ہوا تیز ہے یا گھٹ ہے۔ کیا خیال ہے؟ جی جناب، تکن لگے ہو سا کہ کنکریٹ چلی رہی ہے اور پلانٹ بھی چلنا پیا۔ بھائی اور جڑا نا او بٹن اپنے ہتھاں چ رکھے آ، جڑے پمپ چلانے۔ کنکریٹ پمپ نا سارا سا ویو تکیا ہوا ہے۔ اور ہن جلنے آں۔ اتھا وی ہن اجے کوئی وی نہیں میرے خیال ہے۔ اتھا اپر تک کوئی جیک شیک لایا نے۔ اے لگنا اتھوں اندروں ہن جیڑا باقی سامان رہنا نا، او وی کڈسن۔ اے سارا سامان اندروں کڈیا نے نا، پہلے اندر جیڑا نا، اے فل سی بالکل۔ اے تکنے پے او، ادھروں کافی زیادہ خالی ہوئی گیا۔ مڈل جیڑا وے نا، اے فل ہوئی گیا وے۔ اے جیڑا نا، اے لائن سی جس نے سائیڈاں پر جیڑے دو پائپ لائے سن اور اس جگہ پر اگے ٹرمپٹ پلیٹاں جیڑیاں لائیاں سن۔ ہن کنکریٹ جیڑی ہے نا، او اس سائیڈ پر اچھسی۔ کیونکہ پارلی سائیڈ پر کنکریٹ جیہڑی ہے نا، او سٹارٹ ہے، اور ادھروں اے مڈل پہلے بھریا نے، اور فیر او مڈل بھریا ہوا ہے، اور فیر جیہڑا نا اس نا بالکل بیلنس کرسن، اس کی لیول کرسن، کیونکہ اس نے اوپر ٹاپ اپر جیہڑا نا اتنی کنکریٹ نہیں پینی، لیکن جیہڑا اے مڈل ہے نا، جس طرح کہ تساں پتہ نہیں اس نی کتنی زیادہ گہرائی ہونی ہے، اے اس کی جیہڑا فل کرنے ٹائم لگنا ہوا، اے سارا فل ہوئی گیا دوواں سائیڈاں اپروں۔ دو سیگمنٹ ہیں جیہڑے الحمدللہ اج فائنل ہوئی جاسن میرپور سائیڈ پر۔ اور تساں تکن لگے ہو کتنی جناب اتھے عوام ساری کھلتی ہے، آفیشلز بھی کھلتے ہوئے جناب، نیسپاک نے بھی، ایف ڈبلیو او نے بھی، اور باقی جناب اتھے لیبر اور وائبریٹر جیہڑا ہے وہ چلی رہیا ہے، تساں تکن لگے ہو۔ اے سارا شور جیہڑا زیادہ ہے، نہیں، وائبریٹر نا ہے۔ ایک تے وائبریٹر نی اس نی گونج ہے اور دوسری جنریٹر نی گونج بھی ہے۔ کیسا ویو لگی رہیا تساں کی؟ دیکھو ہاں، کتنا جناب جوش اور ولولے نال کم ہوئی رہیا وا سارا، الحمدللہ۔ ڈے 1 تو لے کے اج تک جتنی بھی تعریف کرو، اتنی کم ہے اس لیبر نی۔ دن ہویا، رات ہویا، لیکن ماشاءاللہ بہت اچھے طریقے نال جیہڑا ہے نا اتھے نا ہر بندہ جیہڑا وا او ڈیوٹی دے رہیا وا، ماشاءاللہ۔ اکثر تساں ماڑے نائٹ ولاگ تکنے ہونے ہو کہ راتی 11 بجے، 12 بجے، 1 بجے، صبح 5 بجے، یعنی کہ فل ٹائم جیہڑا نا اتھا ڈیوٹی ہے۔ اور الحمدللہ ساری لیبر جیہڑی ہے بہت ہی زیادہ محنت نال اور بہت خوش اخلاقی نال اور دل تو جیہڑا نا کم کری رہی ہے۔ اور ہر دن تساں اپڈیٹ تکنے ہو، اس نے تساں کی اندازہ بھی ہونا ہوسی۔ رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپ نو تساں ویو تکن لگے ہو۔ اور سیگمنٹ 2 جیہڑا ہے او فائنل ہونے جائی رہیا ہے۔ اور اج چھت نی جیہڑا اے فائنل ہوئی جاسی نا کنکریٹ، دو سیگمنٹ جیہڑے نے او اس سائیڈ پر مکمل ہوئی جاسن انشاءاللہ۔ بس، بس۔ ہاں، پورا پجا ہے۔ تھوڑی دیر پہلے تک تساں اے حصہ تکیا سی بالکل صاف سی، اور ہن بالکل جناب تکو ہاں اجے اس نی فائنل لک اپروں بنسی، جس طرح اسی بالکل صاف کرسن اپروں نا، کلین کرسن اپروں۔ آ جائے گا نا، آتا ہے۔ جی جناب، تساں سارا ویو ادھر نا تکیا ہوا ہے، کیونکہ شور جیڑا نا بہت زیادہ وائبریٹر نا وی اور جنریٹر نا وی، جیڑا وائبریٹر کی چلانا ہوئے۔ اور میں دوسری سائیڈ آئی گیا، اے سائیڈ وی اجے بالکل خالی ہے۔ او کارنر تساں تکیا ہوا ہے، اس کی بالکل فائنل کر چھوڑیا نے۔ اور ہن آہستہ آہستہ جیڑا نا ٹاپ لیول کرسن۔ چین کپیاں ہن کھولن لگے ہوئے نے، لوز کرن لگے نے سی، اور اس طرح جیڑا ہن رخ ہے نا، او چینج کرسن۔ جی جناب، لاسٹ گڈی جیڑی ہے نا، او اتھا پہنچی آئی ہے۔ آخری مکسچر ہے بس جناب، ہن انشاءاللہ کم کلوز ہونے آلا ہے۔ اور ٹائم تکو اس لے کیا ہویا ہوا ہے۔ اس وقت تکن لگے ہو ویو جناب، ٹاپ آلی سائیڈ نا، گینٹری نا۔ اور جس لے اتھا اچھو نا، تاں بالکل محسوس نہیں ہونا کہ رات ہے یا دیہاڑ ہے۔ اور اس لے اتنا ٹائم ہوئی گیا رات ہے نا، لیکن اس طرح جناب اتھا کم ہوئی رہیا ہوا ہے۔ زیادہ حصہ جیڑا ہے نا، او مکمل ہوئی گیا ہوا ہے۔ اچھو، تساں کی ہن دسنے آں، اس نی ایک سائیڈ جیڑی ہے نا، فائنل کری چھوڑی ہے۔ اے ہن میں سے، اے تکنے پئے او گرمالا بھی پوڑیا نے، کرنڈی بھی پوڑی ہے نے۔ ہن اس حصے کی جیڑا نا فائنل کرساں، تکو ہاں پرلا حصہ جیڑا فائنل کیتا ہو تو۔ جی جناب، تکن لگے سو ہن اس نی فائنل لک۔ تکے او کہ کس طرح جناب اس نی شائن کیتی ہے، بالکل جناب لیول۔ اور ادھر تکو سامنے مڈل والا حصہ اور بالکل کارنر ہے نا جڑا، وہ رہ گیا ہوا ہے بس۔ اے مار دے یار، کوئی چیز مار دے، کنکریٹ اتر جائے گی۔ اے تساں تکن لگے ہو جناب، ہن آخری مراحل، اے وائبریٹر نا پائپ ہے، اسی واش کرن لگے نے۔ اور ہن جناب اس تو بعد اچھو ہن تساں کی دسنے آں، کنکریٹ پمپ ہے نا جڑا، اس کی بھی واش کرنے پے۔ کنکریٹ الحمدللہ مکمل ہوئی گئی ہے۔ ہوا تیز ہوئی گئی ہے اور مکی نا فلو لگی گیا، کیونکہ بہوں یخ ہوا چلن لگی ہے اس لے۔ اور تکو جناب ادھر اختتامی مراحل، کنکریٹ تو بعد تساں کی پتہ نا ہر چیز جڑی ہے نا واش کرنے۔ ٹینکر آئی گیا پانی ہے نا، اور پانی لائی کے نا تو ہن کنکریٹ پمپ کی جناب بالکل صاف ستھرا کرن لگے نے، اور اس نے پائپ ہن جڑے جناب انہاں کی بھی واش کرسن ادھروں پانی پائی کے۔ اے جناب اج تساں تکی ہے ساری صورتحال اتھے نی کہ میرپور سائیڈ پر جڑے دو سیگمنٹ ہن اور مکمل ہوئی چکے ہن، اور الحمدللہ کل ہے تو پھر نیکسٹ جڑا پروسیس ہے نا، او سٹارٹ ہوئی جاسی انشاءاللہ۔ تساں کی او لازمی دسنا۔ اس لے تساں ہمارا سپیشل ولاگ تکیا ہوا ہے، تساں سارے نے سپورٹ نا، تساں نی پیار نا، محبت نا میں شکریہ ادا کرنا وا۔ اور یہ سارا ورک اور یہ ساری ایفرٹ جڑی ہے تساں واسطے ہے، جڑے ہمارے چینل کی سپورٹ کرنے ہو، ہماری ویڈیو کی لائک کرنے ہو، کمنٹ کرنے ہو، اپنا پیار دسنے ہو۔ جی جناب، کیا جی لگی تساں کی اج نی اپڈیٹ؟ امید کرنا کہ تساں کی پسند آئی ہوسی۔ تے اسے نال میں ہن تساں کولوں اجازت چاہساں۔ انشاءاللہ نیکسٹ جیڑی بھی اپڈیٹ ہوسی، او تساں نال لازمی شیئر کرساں۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کری کنے۔ اللہ سوہنے نے حوالے۔